سلام تخاتلت عاد مريحنت كم يعلقهم نالهم ما عند حزلكم مش يزلوا حصر زبالة ملقت دما حدا بولس مراحي بولس زجبرو لبي ساعته ينكا لبي مراحتي كلمو خلو الزمارخ زبل حساب كلوي كم زخن بالكلنا تزعبي حتى زلوا انتاي حدا بولس مرحس كمان جري توم ساعتس بفتاو ينكا بفقار مسعبو زبلي تحطه قليل كايكونن بزح جزء مريحنت كملكوس بزع مريحنت كنحاسب كلنا مرح مخان مسواتنت تصارنت تعقستي توفاينت رأي علامان كالن زتقلب نغري مالي ስለዚህ قليل ايكونن مرحي كتكون مسعود ما مريحنت كمزي اي الكا حدا فورمولا اوصيخا اتخدون ايكونن مخنياتو مريحنت مسبات استتحاز ስለዝኾኑ ሰባት ከአቅሓዊ ከአሜሽን ስለዘይኮኑ ክልተ ነገር ይዘጠቃልል ይሉ በዘምዕራባውያን ሳይንሳው ነገር ይኒ ስነ ጥበባው ነገር ድማ ይብሉ ማለት ስለዚህ it is a science and an art ይብሉ በዝናይ ምዕራባውያን አገላለጻ ከምዚልና ግና እቲ መሰረታዊ ሕጊ ወይን ከአመርሖ ኢልና ንጽውዖ ብዛዓ መራሕን መሪሕነትን ከም ዘሎ ግና ክንዝንጊ ዕብልና እዚ ድሕርን ባር ሓደ ብሉጽ መራሕ ከመይ ገይሩ እዩ لبتهم سعبت وينك لبتهم كالوت مرحتي زمارخ انت رايلنا وينك بفتاو كسعبو زغبر نزبل قدمو كله بلص مراحي نلبس سعبت بصبق حقنا يزمارخ معنات بصبق حقنا نلبوم يزمارخ دهم وينك وسن مراحي انت خوينغنا نسعبت بحيل زنبركخ ስለዚህ حيل ايتقامني بلص مراحي معناتي بلص مراحي نسعبت بصبق حقنا بملععال وينك انسباير وينك موتيفيت بمغبار يو زمرحم دهم مرح بأنصار تدارينا جنا نسعبتو وينك أنا خلوت مرحتي مالتي بمتواي وينك مانيبيليت بمقبار وينك بمتسلال يو كمرحم زفتن بولس مرحي نرؤس خريعة خلو نتوم سعبتو كم جيلا وينك سيرفانت كوينو يو نلبهم زتنكف وينك زمارخ دهم مرح جنا بأنصارو كم بويتا وينك بوس كوينو عزازي كخون يوزرلي وينكا زصعت مالتي قال دما بلص مراحي نافتحتي بموراد نسعبتي العلم مالت افتحت تزلو درجه عبيدي قال اذا مسلنغات نتحت وريدو كاو نلعلي كوسدم يزفتن ስለዚህ افتحت موراد نلبهم يتنكفو مالتي دغم مراحقنا نسعبتو انها وارده يزوردم نسو ابلع خوينو تصبلل لمتان كردغنا نسو نتحتي وردي زدلم نسو ابلع خوينو بخلو تصلل إلى الرأي زدلي بلوص مراحة نسعبتو يقدم دخم مراحقنا نرس يقدم مالت انتايو الزبالة أناتهم السعبون الزلو إلي إذا حسب بلوص مراحي عفكندي نقرات بزعبا توم السعبهم زلوي دخم مراحقنا بأنصارون تدارينا قن نقرات بزعبو إيو عبنا يرسو الزماء كلي زخون مالتي دخم مراحي نسعبتو أبو كقلبو يقبر دخم مراحي بلوص مراحقنا نسعبتي أبرؤسهم كقلبو يزقبر انتهي مالتي نساتهم كم يجرم كعبي كم زلهم بزعبومي كأندت أغالبو سلز أمنا رأسهم attention كقبرو وين كأغالبو كقبرو خدرهم كله دخم مراحقنا أبرؤسو نعيت أمتو نعي رأيو بزبل منفس أغالبو أبرؤسو يزقبرو كم زيلنا بلوص مراحي من تسعبتو الرؤسو يسوء بأنصار دخل مراحتكنا نسعبتو يسوء هاي مالتي اتمودعتا زخفلو واقع وينكا زقبرو sacrifice انت دارينا رؤسو واقع بمحاب ستم كالوت كلامعو بمرأي إذا نقرز مقبار لبئتم سعبتو ماريخو بفتاو كسعبو ايو زقبر مالتي كم زيلنا قنا قلا نتبتات قالو صبق زي تردانا وينك ابياس تردانا بلص مرحت زمسلنا مالت نعمنت حد تزارابي تدعا خوينو وينك زربا زخل ስለዝኾነ ሞ بزربا زأمن ስለዝኾነ بلص مرح جيرنا نوسدو እዚ ግን እንታይ ብሎ ኣነ ሸቃጣይ ክኸውን ይኽእል ዓደ ነጋዳይ ዘሎ ሓን ክሸይጥ ብጽቡቕ ገይሩ ተዛሪቡ زأمن ተደኣ ኮይኑ ከምኡ ገይሩ ንሓፂር እዋን كعوته يخلي نحدا بلوص مرحقنا ننوح كعوته انت دعا خوينو غنا زأمن زي كونه بزرباس لبي زعرف لب زتنكف كخون الله
አሮን ተዳሪናዮ ብሉጽ መራሒ አይነበረንኩም ሙሴ ድሌትናይቶም ህዝብ ምግባር እዩ ሓሊፍዎ ኣብቲ ጽሑፍ ክዛረብ ከሎ አሮን ሲ ነቲ ሰብ ሰሚዑ ነቲ ሰብ ከዓ ዝጎድእ ነገር ገይሩ ግን ብዘረባ ይኽእል ስለ ዝኾነ ሙስ ሙሴ ኮይኑ ዝሰርሕ ወይ ከዓ ዝዓይ ዝነበረ ከምዚልና ብሉጽ መራሒ ድማ ዝመጻረ ወይ ከዓ ንሓደ ነገር ስኒ ብምጽራይ ዝረትዕውን ማለት ኣይኮነን እዚ እንታይ ብሎ ኣነ ናይ ሓደ ጠበቃ ስራሕ እዩ ሓደ ጠበቃ ንነገራት ክስዕር ወይ ከዓ ነቲ ኬዝስ ኢሎም ዝጽውዕዎ ዊን ንኽገብር እምበር ልብ እቶም ሰባት ክረትዕ ኣይኮነን ዝሰርሕ ብሉጽ መራሒ ከዓኒ ነገራት ኣመጻሪ ክስዕር ዘይኮነ ሓሳባት ቅድሚ ኩሉ ልብ ሰባት እዩ ዝስዕር ወይ ከዓ ዝረትዕ ምክንያቱ ልብ ሰባት ተረቲዑ ሰብ ከዓ ልቡ እንተዳ ሂብካ እቲ ካልእ ነገር ከዓ ንኽበካ ቀሊል ስለ ዝኸውን ከምዚልና እቲ ዝዓበየ ብሉጽ መራሒ ኣብነት ዝኾነና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ብሓይሊ ዘይኮነስ መጀመርታ ልብና ይማሪኽዎ ብፍቅሩ እንታይ ገይርዎ ልብና እንታይ ገይርዎ ኣምኪኽዎ ብፍታው ከዓ ንስዕቦ ብፍታው ከዓ ፍቃዱ ክንገብር ንፍትን ወይ ከዓ ንጽዕት ማለት እዩ እቲ ፍሉይት ህቡብ ዝኾነ ሓፀይ ናፖሊዮን ቦናፓርተ ዝበሃል ከምዚ ኢሉ ኣሎ ምሕጂ ኣነ ድኢሉ ኣሌክሳንደር ዓቢይ ድዩ ኤሳር ዲ ኩላቶም ሲ ዘቆምዎ መንግስቲ ወይ ከዓ ግዝኣት ኢሉ ብሓይሊ እዩ ጎይታ ኢየሱስ ግን ኢልዎ ኣብ ፍቅሪ ዝተመርኮሰ መንግስቲ ወይ ከዓ ትካላዊ ህይወት ዘለዋ ስለ ዝቆመ ሕጂ እውን ተኾኑ ኢሉ ብሚሊዮናት ዝቁጸሩ ኣብዛ ሰዓት ዚያን ኣብዛ ግዜ ዚያን ይሞትሉ ወይ ከዓ ይስውሉ ኣሎ ኢሉ ማለት እዩ ሓቂ እዩ ኣብዚ እዋን እዚ ብዙሓት ሰባት ምእንቱ ርእሱ ይሕልፉ ኣለዉ ምክንያቱ ብፍቅሪ ስለ ዝማርኾም ስለዚ ኢየሱስ ብፍቅሪ ይስዓብቲ ኣጥርዩ ኣእምሮኦም ወይ ከዓ ሓሳባቶም ብምጥምዛዝ ወይ ከዓ ብምጥዋይ ወይ ከዓኒ ካልእ ጽልዋ ብምግባር ዘይኮነስ ልቦም ይማሪኹ ንዓና እውን ልብና እዩ ማሪኹና ከምዚ ኢሉ እቲ ፍሉጥ ህቡብ ፈላጥ መራሕን መሪሕነትን ጆን ማክስዌል ከምዚ ኢሉ ኣሎ መራሕቲ ቅድሚ ነቶም ሰዓብቲ ኢዶም ወይ ከዓ ሓገዞም ምድላይሲ ልቦም እዮም ምስትንክፉ ኢሉ ብእንግሊዝኛ እንታይ ይብል leaders touch a heart before they ask for a hand ማለት ቅድሚ ከም ዝግበሩ ምባሎም ነቶም ሰዓብቲ ስኒ መጀመርያ ልቦም እዮም ምስትንክፉ ኢሉ ምዕራባውያን ከዓ ዝብልዎ ፍሉጥ ኣባህላኻ ኣሎ እንታይ ይብሉ መጀመርታ ገዛእ ርእስኻ ክትመርሕ ዘይኮነ ገዛእ ርእስኻ መጀመርያ ብኣእምሮኻ ምራሕ ይብሉ ድሕሪኡ ንኻልኦት ክትመርሕ ግና ልብኻ ጌርካ ምራሕ ይብሉ በቲ ናይ እንግሊዝኛ ጽቡቕ ትብላይ ላይ ሓስብ to lead yourself use your head to lead others use your heart ኢሎም ማለት እዩ ስለዚ ኣብ መወዳእታ እቲ ብሉጽ መራሒ ብሉጽ ኮይኑ ንኽርከብ ቅድሚ ኩሉ ንኣእምሮ ወይ ከዓ ናይ ሰባት ነቶም ሰዓብቲ ስኒ ብሓይሊ ብድፊት ወይ ከዓኒ ብምጥዋይ ብምትላል ዘይኮነስ ቅድሚ ኩሉ በቲ ንሱ ዝነብሮን ዝኾኖን ዝገብሮን ዘበለ ኩሉ ልቦም ማሪኹ ናብቲ ሕንፁፅ ዕላማ ዝመርሖም እዩ ማለት እዩ ከምዚ ምግባር ከዓ ብሉጽ ሰዓብቲ ይገብሮም ካብ ብሉጽ ሰዓብቲ ሓሊፉ ከዓ ብሉጻት መራሕቲ ይገብሮም ምክንያቱ ኣብ ልቦም ስለ ዝሰርሐ ማለት እዩ ስለዚ ዝዓበየ ዕዮ ናይ ሓደ መራሒ ብፍቓድ ሰዓብቲ ክስዕብዎ እንተደኣ ኮይኖም ኣብ ልቦም ይክሰርሕ ዘለዎ ልቦም ይክማርኽ ዘለዎ ድሕሪ እዩ ኣብ ምግባር ዝሓልፍ እዚ ዘለና ያሎም ማዓንቲ መልእኽቲ ኣብቲ ዝቕጽል ዓውዲ መሪሕነት ክሳዕ ንራኸብ ይቐኒለይ ሓውኹም ኣስመሮም